شت منی اوست ءِ تنگہیں مہمان، شت منی اوست ءِ تنگہیں مہمان، مرتگیں زرد ءِ زندگیں اومان، ہر کسے پرسیگیں دانچو، ہر کسے پرسیگیں دانچو، مرمریں دردیگ ءَ چنالے آتئے، بلبلیں کاڑانی زبان گنگاں، چاردہی ماہ ءَ را گواہ گپتا۔ او لنج ءُ تاموریں ماہکان پلیں، میتگ ءِ کراسی نہ روش پر، ہچ بے نگوارانا بستگیں جمر، بیگہ ءِ سنجیں چو جنوزاما، چو کہ کلماٹا بے امیتیں سوب، شپ زہیرانی مولما ساری، دل منی دردانی سروز سازی، گریوگا استالاں سبا کرتا۔ گریوگا استالاں سبا کرتا۔ او جی تئی شہر ءِ وشتبیں موسم کہ ہمک رنگا آس گوارانے۔ او نبی نندگ نیچو دو دیما، او نبی نندگ نیچو دو دیما، شت منی اوست ءِ تنگہیں مہمان، مرتگیں زرد ءِ زندگیں اومان۔ منت وار۔